مٹ نہ گنداں، سینگ سنداں۔ بزاں ہما مردم کہ چہ وت تیار ترینے مہ گندیت و وتا چہ ہر کسا برزتر بلیکیت۔ قصہ چوشیں کہ ہیبتان نامیں مردے است ات، زورا پریں مردے ات۔ زور و تاگتا آئی ء مٹ نیست ات۔ بلے ایشی ء وتی زور شری ء سرا وت ہم نہ چکاستگ ات۔ یک رندے تراس گپتگیں گوکے ء رندا مہلوک کپتگ اتنت۔ ہیبتان اش ہم توار کت، بیا گوک ء بگر۔ وہدے ہیبتان گوک ء رندا کپت، ہمے تچ و تاکانی تہا بہ تچ اینگو بہ تچ آنگو، گوک ء لٹک ہیبتان ء دستا کپت۔ لٹک ہیبتان ء ہرژپ ء چہ بنا در اتک۔ چہ ہمے ہبرا پد ہیبتان ء زورا پری ء نام و توار ہر جاہ ء جکست کہ ہیبتان سکیں زورمندیں مردے۔ آ زمانگا مکران ء مستریں نیادیاں یکے گوادر ات۔ اودا چہ ہر نیمگا گلگیانی رمب و ریچ ات۔ یک گلگے پہ گوادر ء نیادیا چہ ہیبتان ء ہلکا ہم سر گپت۔ ہیبتان ہم ہمے کاروان ء ہمراہ ات کہ مردمانی بازیں گلائیگاں چہ پوراں برزتر رسینتگ ات۔ راہ رواجی اگاں ہر گلگے دیستے، چما اولا درائینتے، مٹ نہ گنداں، سینگ سنداں۔ راہ ہر کسے کہ دیستے، مڑتے گوں۔ راہ ء بازینے ہیبتان ء جت و دور دات۔ ہمے پیما کاروان روان ات۔ گوادر ء نزیک ء گوں گلگے ء ڈیکش دات۔ ہیبتان ء وتی ہما ہبر گوشت، مٹ نہ گنداں، سینگ سنداں۔ ہمے گلگ ء گوں بارگیں مردے ہمراہ ات۔ بارگیں مرد ء جست گپت، اڑے او مرد، تو زوری پہلوانے ئے یا لاپی پہلوانے ئے؟ ہیبتان ء آئی ء پسو ء گوشت، بیا وت ء بچکاس، دستی جت دلبند ء۔ پدا گوشتی، بیا گڑا وت ء بچکاس۔ بارگیں مرد ء دور کت و گپت ہیبتان ء راستی پنجگ ء و مچی زور پر دات۔ ہیبتان اولا سور ترت و پدا سیاہ۔ ہما دمانا ہیدا میچل بوت و چمانی سیاہی برزا شتنت۔ پریاتا لگت، پہ ہدائیگی منا ویل کن، پہ ہدائیگی منا ویل کن۔ گوشنت کہ اے بارگیں مردا ہیبتان ء پنجگ انچوش زور پر دات، وہدے پنجگی یلہ دات، گڑا چہ آئی ء دستانی بازیں زورا پنجگ ء پوست ہم دیر اتک۔ چرے روچا پد ہیبتان نامیں مردا ہچبر نہ گوشت، مٹ نہ گنداں، سینگ سنداں۔ کتاب بلوچی بتل، پٹ و پولکار اسحاق۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔